وليش ما نحقوا في شنق صدام حسين؟ قيادة عربية بالكامل تقتل تشنق في المشانق، نحن نتفرج لماذا؟ وممكن الدور جاي عليكم كلكم. نعم. وكرامة العرب راحت، ووجود العرب راح، وماضيهم راح، ومستقبلهم راح، كلها راحت، ومختلفين حتى مع بعضنا نحن الآن. ما في حاجة تجمعنا أبدا إلا القاعة هذه.